سلام تنام كاب سي ام اكسترا شو سبورت بمقدام شانل نام زي كم زحلف اوانات بحدشها قررا فليز بلا تحستو داليا ناباكم تمتص علام زيناتكم تصطفو جن كدم مقن كتعنببن سلا زي تقل كم تلمود لايك شير سابسكرايب كتقبرو بمحصان نهانات ريتوتاتكم نقفيتاكم بخفض لبخن قبل دلوات مقانا ناقلصنام نلومي ناباكم نمبال ناب زغربنا ديناتات كنحلفكم سناي مكتتال مبل 110 تخلتن وددور زور فرنسا قرام حموش حمله بوقعي اب سمين فرنسا كتماليله بوقعي مغرجو قنطيطوم ابزا قدميت مدرخ تقررمتي 184.9 كيلومتر زرحقتا ودر ككايديو مدبوص يلوم ابزنايلو عمت ودر زحلف عمتام ناي غزي ودر مس قدامو 20 كابزازمو اتوم 10 سلستم ابزو ودر استساتو يوم ابزو ودر جميروم كابزلو 184 تقدمتي توم 10 تحمشتم اب جوردي ايطاليا نايز عمت تساتفهم زموت يوم بزي كازيم 49 تودادرتيم ابزي ودر نفلما غزيوم ساتفو زلو تقدمتيوم بزي كازيم 10 حدا تقدمتيم نفلما غزيوم ناي جراند ترودر زكايديوم ابزا مبقسيت مدرخ 21 عامتن 393 معلتن زغبر اسبانياوي ابال موفي ستار ايفان رومو نايز عامت تبعد مزن استاتافيم نايز ودريو بانصارو ابزا مدرخ 69 عامتن 68 معلتن زغبر ابال انيس بريطاناوي جيران توماس دما تبعد مز عبيت ولدري نايز ودريو قمقم عدمم تقلدمتا 25.5 زخونم انتر مارشد مام اتا زناست غانتا حيزام نابزو ودر زقربت غانتا يام ابال انتر مارش بنيام غرما يابزنايلو معمت ودر قصريم 41 ماليا لبيسو كودادريو ابزا قداميت مدرخ قداماي كوينو زعوت تقلدماي اب كالاي مدرخ نتا تبهاغيت ماليا بيچا لبيسوا كاتويوم نايلو معمت مخفت مدرخ اب سطح غولغول تزازم بمقانا دبام ناي شوكا تقلدمتيم كروب حلا تثبيتي غبر زحلف عمت نقداميت مدرخ زور فرنسا تعاوتلا زنبره فرنساو رومان بارديتيوم كاب كل تشحشن دحر تاز بزحو زيكات زخون تقدمتيم ابزور فرنسا زساتفت انغاريت نايز ودد زخونت فرنسا بزحلف 20 عامتات 10 غزي زبزحو تقدمتيم تساتيفام ابزوم 20 عامتات اتا انكون فرنسا زبلطتا اب 2007 41 تقدم تساتفت اسبانيا فرنسا بزنايلو معمت وددر ب 8 تقدمتام توكيلا لام نزا قداميت مدرخ بيلجيماوي تيم ميلنر كعوت اللايو بقدامنت كم حصوي سفيروم ان ميلنر تختيلوم دما ايطالاوي جوناثان ميلان بيلجيماوي ياسفر فيليبسن ايرتراو بنيام غرماي بيلجيماوي جورديو ميوس هولنداوي ديلان غرينوفغن بيلجيماوي وونت فان ارت هولنداوي ماتيو فاندربول بيلجيماوي ارناو ديلين اوسترالياوي كاديسن كروفس دما دحرتي ميلنر ناي معوات غمزتو هابوم تقدمتيوم دحر 2 كيلومتر مجمار ودر حموشه تقدمتيم فرنساوين ابال اريكا ماتيس لي بيرم ابال توتال انرجي ماتيو فيرتشر ابال كوفيدس بنجامين توماس ابال ايجيتار برونو ارميرال جرمناوي ابال انتر مارش جوناس راج كبعباي وجلت كعم ناي فلما نايز ودر نايزا مدرخ وجل مسريتوم ابر 41 كيلومتر قداميت وجلنا عباي وجله ناي 2 دقيقه 10 كاليتن ناي غزيغاغ انصفات اللام ابر 41.2 كيلومتر هابز نبرت ني عقب قصبتا وددر ابال كوفيدس بنجامين توماس قداماي كوينو حنصاص رغيصوم بخريم نيم بس عقب نطب دما وسيدوم اب 50 كيلومتر عباي وجله بغانتاتا تيم فيزمان يو اي اماراتسن تقلس نيرام اب 55 كيلومتر ابال انويس فيليبو غانان ابال تيم بيكنيك سين فيلين وديوم ايتون حنغن بشكلتا غيروم ناب عباي وجله تحويسوم اب 79 كيلومتر اتقي عز نبرت وجلم بعباي وجله تحويسام تقدمتيم ناب قداميت ناي انترميديت وددر ناي زعمت ابزو قربلو نجوناثان ميلان توكل للتريكم لياسفر فيليبسن تسرح البيسن نقدميت كوصا جميرن اب 87.5 كيلومتر اب استخيدت ناي مونغو قصبتا وددر دمام ايطالاوي ابال ليتريك جوناثان ميلان قدامي اتيوم 20 نطب دما وسيدوم فرنساوي ابال كوفيدس براين كوكارد كالاي 17 نطبيم ابال انتر مارشم بنيام غرماي دمام ساساي ترتاب محز بغريم 15 نطبم نايزو وددر امزغيبوم بلجيماوي ياسفر فيليبسن رابعاي 16 نطبي فرنساوي ابال توتال انرجيم انتوني تورغيس حمشاي 11 نطبيم ابال ريد بول بلجيماوي جوردميس دمام شارشاي اتيوم 10 نطبيم وسيدوم اب 39 كيلومتر اقدم متقعتهم زفشله فرنساوين ابال كوفيدس بنجامين توماسن ابال توتال انرجي ماتيو فيرتشرن داغماي متقعت كايدوم ابال كوفيدس بنجامين توماسن
ቀዳመይትን ናይ ዓቐብ ቅጽበታዊ ውድድር ነጥቢ መዝጊቡ ብምንባሩ ኣብ ቀጻሊት ኪሎሜትር ኣብ ትህሉ ካልኣይ ናይ ዓቐብ ውድድር ዳግማይ ምስ ዝዕወትም ኣብ ካልኣይ መድረኽ ማልያ አንበሳ ዓቐብ ለቢሱ ከኣቱ ምዃኑ ከረጋግጽ እዩ ነዚ ንኽገብር ግን ንማቴዎ ቨርቸር ክስዕሮም ክግደድ እዩ ኣብ 106 ኪሎሜትር ኣብ ዝነበረ ዛናይ ዓቐብ ውድድር ድማ ኣባል ኮፊድስ ቤንጃሚን ቶማስ ንማቴዎ ቨርቸር ኣኸቲሉ ቀዲሙ ሕንጻጽ ረጊጹ ኣብዛ መድረኽ ብዝኣከበን ክልተ ነጥብታት ድማ ማልያ አንበሳ ዓቐብ መሓዙ ኣረጋጊጹ ይኹን ግን እዞም ክልተ ተቐዳደምቲ ሕንጻጽ ድሕሪ ምርጋጾም ቤንጃሚን ቶማስ ቀዲሙ ድሕሪ ምውዳቑ ማቴዎ ቨርቸር እውን ብመውደቕ ቶማስ ተጸልዩ ኣብ መሬት ተራእዩ ኣይጸንሑን ግን ሓገዝ ጋንታ ረኺቦም ብቕጡፍ ናብ ጸወታ ተመሊሶም ኣብ 115 ኪሎሜትር እታ ቀዲሙ ዝወደቐ ፊሊፖ ጋና ጸወትኡ ክቕጽል ብዘይምኽኣሉ ቀዳማይ ካብ ዝውድር ዝተኣለየ ተቐዳዳማይ ኮይኑ ምእላይ ጋና ካብ ዝውድር ንቐጠልያ ማልያን ዝወዳደር ወዲ ጋንትኦም ጆናታን ሚላን ሕማቕ ዜና ክኸውን እንከሎ ንዝተረፉ ናይ ሽኳ ተቐዳደምቲ ግን ዓብ ዜና እዩ ቢንያም ኣብ ቅድመ ውድድር ኣብ ዝገበሮ ጋዜጣዊ መግለጺ ቀዳማይ መድረኽ ብጫ ማልያ ተውህብ መድረኽ ብምዃኖም ተቐዳደምቲ ብዘለዎም ክቱር ናይ ምዕዋት መድረኽ መውደቕቲ ዝረኣየላ ሓደገኛ መድረኽ ክትከውን ከም እትኽእል ተነቢዩ ነይሩ እዩ ኣብ 169 ኪሎሜትር ኣብ ዝነበረ ሳልሰይቲ ናይ ዝዕለት ናይ ዓቐብ ቅጽበታዊ ውድድር ኣባል ቪዝማ ዮናስ ቪንጋርድ ቀዳማይ ኣትዩ ሓንቲ ነጥቢ ወሲዱ ኣብ 140 ኪሎሜትር ኣቐዲሙ ወዲቑ ዝነበረ ስዊዘርላንዳዊ ኣባል ዩታር ስቴፋን ቢሲገር ክቕጽል ኣይከኣለን ንፊሊፖ ጋና ስዒቡ ካብ ዝውድር ዝተሰናበተ ካልኣይ ተቐዳዳማይ ኮይኑ ናይዚ ዓመት ቱር ዱ ፍራንስ ጊና ማንካ ከይተላዕሎ ንኽልተ ንኽለባቶም ወሰንቲ ዝኾኑ ተቐዳደምቲ ከሲሩሎም ጾታ ንኽዛዘም 17 ኪሎሜትር ምስተረፎም እንታደይ ፖካቻ ተቐዳድም ዝሓፈት ጉጅለም ብናህሪ ዮናስ ቪንጋርድ ተመሪሓም ኣብ ቅድሚት ተመስሪታ ኣብዛ ጉጅለም ከም ሬምኮ ኢቫኖፖል ፕሪሞዝ ሮግሊች ቤን ኦኮር ዝኣመሰሉ ናይ ግዜ ተቐዳድምቲ ብዘይምህላኦም ኣጥቂዓን ዘላ ጉጅለ ክሕውስዋ እንተዘይክኢሎም ዓብ ክሳራ ክኾኖም እዩ ጾታ ንኽዛዘም 12 ኪሎሜትር ምስተረፎም ቀዳመይቲ ጉጅለ ንዓባይ ጉጅለም ናይ 24 ካልኢታት ናይ ግዜ ጋግ ኣንጺፋትላ ጾታ ንኽዛዘም 8 ኪሎሜትር ምስተረፎም በኣባላት አልፔሲን ተቕለል ዝነበረት ቀዳመይቲ ጉጅለም ንዓባይ ጉጅለም ናይ 40 ካልኢትን ናይ ጁልያን ኣላፊፖ ጉጅለ ድማ ናይ ልዕሊ 2 ደቂቕ ናይ ግዜ ጋግ ኣንጺፋትላ ብፊሊፖ ጋና ዝምርሑ ኣባላት ሊትሬክ ኣብ ካልኢቲ ጉጅለ ተሪፎም ጾታ ንኽዛዘም 4.2 ኪሎሜትር ምስተረፎም ኣባላት ቀዳመይቲ ጉጅለም ኣውስትራልያዊ ኣባል ጃይኮ አልኡላም ቤን ኦኮነርን ኣባል ኤፊዲኬሽን ቫንደርበርግን ሓደጋ ምውዳቕ ኣጋጢምዎም ጾታ ንኽዛዘም 3 ኪሎሜትር ምስተረፎም ቢንያም ግርማይ ዝርከባ ቀዳመይቲ ጉጅለም ንኻልእቲ ክፋል ዓባይ ጉጅለ ናይ 33 ካልኢት ናይ ግዜ ጋግ ኣንጺፋትላ ቀዳመይቲ ክፋል ዓባይ ጉጅለም ብሱመያት ተቐዳድም ትቕለስ በምህላዋም ከይተጎበጠት ናብ መዛዘም ክትበጽሕ ትኽእል ጉጅለ እያ ፊሊፕሰን ኣብዛ ጉጅለ ምስ 5 ኣባላቱ በምህላው ልዕሊ ቢንያም ግርማይ ብልጫ ዘለዎ ተቐዳዳም እዩ ኣብ ናይ መወዳእታም 400 ሜትሮ ኣብ ቅጥታዊ ውድድር ፍልያት ፈጣሪ ዝኾነ ማቴዎ ቫንደርፑል ንፊሊፕሰን መሪሑ ንቕድሚት ገስጊሱ ቢንያም ሕጂ እውን ኣብታ ዝተለመደት የማናይ ሸነኽ ጽርግያ ፀጊዑ ንቕድሚት ንኽወጽእ ይቀለሳሎ ኣብ መወዳእታ ብዝተኻየደ ሓያል ቅጽበታዊ ውድድር ኣባል አልፔሲን ያስፈር ፊሊፕሰን ነቢንያም ግርማይ ኣኸቲሉ ንውድድሩ ብ3 ሰዓትን 53 ደቂቕን 11 ካልኢትን ብምዛም ዕዉት ቀዳማይ መድረኽ ዙር ፈረንሳ ናይ ዝዓመት ኮይኑ ኣባል ኢንተር ማርሸ ቢንያም ግርማይ ካልኣይ ኡኖ ኤክስ ፕሮ ኖርዌጃዊ ሶረን ዋለስ ጆልድ ድማ ሳሳይ ተርታ ሒዙ ምስ ዕዉት ብተመሳሳሊ ግዜ ታደይ ፖካቻ መበል 18 ዮናስ ቪንጋርድ ድማ መበል 20 ተርታ ሒዞም ኣለዉ ب69 ካልኢት ድሕሮም ድማ ማቲያስ ኬልሞንሰም መበል 54 ጆ አልሜዳ መበል 58 ሬምኮ ኢቫኖፖል ድማ መበል 67 ተርታሒዞም ሕንጻጽ ረጊጾም ፊሊፕሰን ቀዳማይ ምእታው ስዒቡ 210 ናይ ዩኤን ነጥቢ ክወስድን ከሎም ቢንያም ግርማይ ድማ 150 ነጥቢ ወሲዱ ዕዉት መድረኽ ፊሊፕሰን 10 ናይ ቱር ዱ ፍራንስ ናይ መድረኽ ዓወት ክጽምብልን ከሎም በደምር ድማ መበል 54 ዓወቱ ሰኒዱ ኣብ ቱር ዲ ፍራንስ ሳልሳይ ግዚኡ ካልኣይ ተርታ ክሕዝ ዝኽኣለ ቢንያም ግርማይ በደምር ኣብ ዝናይ ውድድር ዓመትን ሻርሻይ ግዚኡ ካልኣይ ተርታ ሒዙ አልፔሲን ዲግኒክ መበል 28 ናይ ግራንድ ቱር ዓወታ ክትስንድን ከላም ያስፈር ፊሊፕሰን ድማ መበል 84 ቤልጂማዊ ኣብ ዙር ፈረንሳ ናይ መድረኽ ዓወት ከመዝግብ ዝበቕዐም ተቐዳዳማይ ኮይኑ በዚ መሰረት ቤልጂማዊ ያስፈር ፊሊፕሰን ብ3 ሰዓትን 53 ደቂቕን ሓደ ካልኢትን መሪሕነት ናይ ዝውድር ብምሓዝ ብጫ ማልያ ተረኪቡ ቢንያም ግርማይ ብ4 ካልኢት ድሕሩ ካልኣይ ዴንማርካዊ ዋልስ ጆልድ ድማ ብ6 ካልኢት ድሕሩ ሳልሳይ ተርታ ሒዙሎም ብ10 ካልኢታት ድሕሮም ታደይ ፖካቻ መበል 18 ዮናስ ቪንጋርድ ድማ መበል 20 ተርታ ሒዞም ኣለዉ
بنتبع عوت مدرخ ياسفر فيليبسن ب63 نطبي مرحنت نايز ودر تركيبهم بنيام قرماي ب45 نطبي كالأي فرنساوي أبال توتال إنرجيم أنتون تروغيس دمام ب29 نطبي سالساي ترتحيزلهم فرنساوي أبال كوفيديس بغلطة نطبي ماريان بس عقب كركبن كلهم يوناس فينغارد ما بحنت نطبي قتلهم ኤርትራዊ አባል ኢንተርማርሽ ቢንያም ግርማይ መሪሕነት ብሉጽ መንእሰይ ዙር ፈረንሳ ተረኪቦም ኔሮጃዊ ዋርንስ ጆልድ በኽልተ ካልኢታ ድሕሩ ይስዕቦም ፈረንሳዊ ፖል ፌኖትም ብሽዱሸ ካልኢ ድሕሩም ሳልሳይ ተርታሒዝሎም ብጋንታም ስዊዘርላንዳዊት ጋንታ ቱዶር ንኤፍዲጄ አልፔስና ኸቲላም መሪሕነት ተረኪባም ዙር ፈረንሳ ሰንበ ሽዱሸ ሐምለ በኻልኣይ መድረኹ ኣብ ዝቕጽለሉም ተቐዳደምቲ 209.1 ኪሎ ሜትር ዝርሕቀታ ውድድር ክሽፉን እዮም ኣብ ካልኣይ መድረኽ ያስፈር ፊሊፕሰን ብጫ ማልያ መሓዙ ሲዕቦም ቢንያም ግርማይ እታ ዝሓለፈ ዓመት ንሃገሩ ሒዝዋ ዝኣተወ ቀጠልያ ማልያ ለቢስዋ ከኣትው እዩ ብቢንያም ግርማይ ተወኒና ዘላ ጻዕዳ ማልያ ብሉጽ መንእሰይ ድማ ዴንማርካዊ ኣባል ኡኒ ኤክስፕሮ ሶረን ዋልስን ጆል ሒዝዋ ከኣትው እዩ መደብና ክሳዕ መወዳእታ ብምክታልኩም ደጊምና እናመስገንና ኣብ ዝቕጽል ቪድዮና ክሳብ ንራኸብ ከምቲ ልሙድ ላይክ ሼር ሳብስክራይብ ብምግባር ህላውነትኩም ደገፍኩምን ኣይፍለይና እንዳበልና ንሎም ዘዳልናዮ ትሕዝቶም ኣብ ዝንዛዝም ሰላም